مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کناں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں پسنی جی ٹی ءِ، پسنی پشاور اتھارٹی ءِ حوالہ ءَ۔ گوستگیں بازیں روچاں ملازمین سراپا احتجاج آں ءُ دومی نیمگا پسنی پشاور اتھارٹی ءِ پسنی پشاور جی ٹی کہ استیں گوستگیں بازیں سالاں غیر فعال ایں، چرشی سببا نہ صرف ملازمینانی سرا اثر کپتا، آیانی پگار، آیانی پنشن ءِ بندش ءُ دومی نیمگا ماہیگیر کہ استاں آہانی کاروبار ءِ سرا مزنیں یک اثرے کپتا ءُ کساس پسنی پشاور ءَ 3500 ءَ گیش ماہیگیر کہ استاں آہانی کار روزگار وابستہ ایں، جی ٹی ءِ بندش سببا آ سک باز پریشان آں۔ انچو کہ ما گپ ءُ تران کنگا اتیں تو ما کوشش کتا کہ وتی مراگش ءَ محمد رمضان اچکزئی کہ ہائیڈرو یونین بلوچستان ءِ صدر ایں تو آئی ءَ گپ ءُ تران بکنیں، چونکہ آئی ءَ مارا اوکے کتا، بلے چرشی ءَ پد مارا آئی ءَ ٹائم نہ داتا۔ تو پسنی پشاور اتھارٹی انچو کہ ما پیسرا ہم گپ کو، اے نہ صرف حکومت بلوچستان ءِ واسطہ، ماہیگیرانی واسطہ، بلکہ ملازمین کہ استاں ہمودا آہانی روزگار ءِ کار کنگا آہانی سرا درد سر جوڑ بوتا۔ چونکہ بلوچستان ءِ ہمک محکمہ ءَ مزنیں پیمانہ ءَ کرپشن بی، کرپشن ءِ سبب ءَ آ منصوبہ یا محکمہ کہ استیں تباہ حالی ءِ شکار بی۔ ایشی ءِ مستریں مثال اے وھد ءَ ما گپ کنگا ایں پسنی پشاور جی ٹی ءِ کہ ارباں کلدار یا کروڑاں کلدار آئی سرا دیگ بوتگ، بلے آ خرچ کنگ نہ بوتگاں۔ تو 80 کروڑ کلدار وھدے کہ 2010 ءَ پسنی جی ٹی ءِ غیر فعالی جاپان حکومت ءَ دیستہ یا ماہیگیرانی مشکلات دیستگاں، تو آئی ءَ نہ صرف ایشی اعلان کتا بلکہ باقاعدہ طور ءَ داتگاں، بلے چونکہ ایشی ءِ اے زر خرچ کنگ نہ بوتگاں یا اے ہما ریک کہ استاں یا آک کہ استاں، آہانی سبب ءَ جی ٹی بند ایں یا ڈریجنگ نہ بوتا تو مشینری ہم زورگ بوتا، ہمے گوشگ بوتا او سروے ہم کنگ بوتا، مرمت و بریک واٹر ءِ توسیع و تعمیر ءِ کار ءِ حوالہ ءَ بازیں اقدامات ہم کنگ بوتا، بلے گوشگ ہمے بوتا کہ اے جاپانی گرانٹ ءِ زر استعمال کنگ نہ بوتگاں، بلکیں بینک ءَ ایر کنگ و ایشی ءِ سود ورگ بوتگاں۔ چونکہ ڈاکٹر مالک صاحب ہم گوستگیں روچ ءَ وھدے کہ اے ملازماں گوں آنی احتجاجی کیمپ ءَ شتگ ات تو آئی ءَ وش نیوز ءَ گوں ہمے گپ کتگ اتاں کہ بدقسمتی ہمیش انت کہ مئے پشاور کہ استیں آ نقصان ءَ روگا انت، تو آئی ءَ بیوروکریسی کہ استیں آ ذمہ دار گوشتگ ات، چونکہ بلوچستان ءَ کسے کہ بیوروکریسی ءَ بیت تو آ کہ استیں پدا بادشاہ جوڑ بی۔ ایشی بنیادی وجہ ہمیش انت کہ آ وتی پگار یا وتی مراعات ءِ سرا نہ، بلکہ کرپشن ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ ما گندیں کہ زر جوڑ کاں و دومی نیمگا ماڑی جوڑ کاں یا آئی لائف اسٹائل کہ استیں یک بادشاہی بی، انچو کہ ایشی ءَ افسر شاہی پمیشکا نہ گوشاں، پرچا کہ اے شاہی زندگی ءَ ہما وھدا بندات کناں وھدے کہ بیوروکریسی ءِ تہا آ انٹر باں۔ تو غیر سنجیدگی ہمدا گندگ بوگا انت کہ اے درستیں زر کہ استاں بیوروکریسی سبب ءَ کرپشن ءِ آماچ بوتگاں و ہمیشاں کہ استیں 10 سال ءَ زر ایر کتگاں و صرف کرپشن کتا و ہمیشی سود گپتگ و وارتگاں۔ بلے چونکہ ڈاکٹر مالک صاحب ءَ وت ہم گوشتگا تو اے حال پیسر ہم دیما اتکا کہ 2015 ءَ جاپانی گرانٹ کہ استاں اولی براں استعمال کنگ بوتگاں، 5 سال ءَ پد آ کہ استیں آرگ بوتگاں کہ استعمال کنگ باں۔ بازیں حوالہاں ما گندیں کہ ڈریجنگ ءِ کار شروع بوتا و مزنیں کساسے ءَ آک ہم کشگ بوتا۔ تو 2016 ءَ کہ استیں پسنی ءِ جی ٹی ءِ مکمل بحالی ءِ اعلان کنگ بوتا، بلے چرشی ءَ پد ما دیستا کہ پسنی ءِ جی ٹی پدا بند بوتا و ایشی ءِ سرا ہچ وڑیں کار نہ بوتا۔ تو اے وھدا بازیں ماہیگیر کہ استاں آہانی کار روزگار یا آہانی یاددارانی ننگر کنگ ءِ جاگہ ہمے جی ٹی انت، بلے جی ٹی چونکہ ریکاں برتا یا بار گپتا و چرشی سبب ءَ ماہیگیر ہم جنجالانی آماچ آں۔ تو زرا کشتی یا یاددار کہ استاں یا بوجیگ کہ استاں آہانی اوشتارینگ ءِ سبب ءَ ماہیگیرانی بازیں کشتی کہ استاں یا زری چول یا توپان ءِ وجہ ءَ پرشت و پروش ءِ آماچ بوگا آں۔ و نوں پسنی پشاور اتھارٹی ءِ جی ٹی کہ استیں آئی ءِ بحالی ءِ واب پرے دریا ورداں یک مزنیں وابے جوڑ بوتا و آ صرف ننداں ودار کناں، بلے ایشی ءِ بحالی ءِ واستہ چوشیں اقدامات کنگ نہ بی۔ و دومی نیمگا ما گندیں کہ یک رپورٹے ہم دیما اتکا انسٹیٹیوٹ آف پالیسی اسٹڈیز ءِ ہمے سال ءَ، تو اے رپورٹ ءَ کہ استیں پالیسی مونوگراف رپورٹ ءَ وفاقی حکومت ءَ دیگ بوتہ، تو گوشگ ہمے بوتہ کہ ایشی ءِ تہا کساس 3 ارب 90 کروڑ کلدار ءِ خرچہ بی و ایشی ءِ رقم درکار ایں، چرشی ءَ پد پسنی ءِ جی ٹی ءِ بحالی کہ استیں سرجم بی۔ بلے ایشی ءِ باوجود ما گندیں کہ وفاقی و صوبائی حکومت کہ استیں ہچ وڑیں گامگیج زورگا نہ، سابق ایم این اے یا سابق ایم پی اے کہ استاں آہانی عدم توجہی ءِ سبب ءَ صرف دورہ کناں یا اسمبلی ءِ تہا دو گپ جناں، بلے عملی اقدامات ءَ آ گون نہ آں۔ چونکہ 4 ارب کلدار ءَ اگاں یک روزگار ءِ مزنیں وسیلہ یے پچ بی، ماہیگیرانی جنجال کم باں یا ملازم کہ استاں آہانی تنخواہ وھد ءِ سرا آہانی گورا سر باں، تو یک مزنیں کہ استیں یک معاشی تبدیلی بوت کن، بلے ایشی باوجود کہ استیں ماہیگیرانی معاشی جنجال گیش بوان ءَ جی ٹی ءِ بندش سببا و مرچی فش ہاربر کہ استیں اے حد ءَ زبوالی ءِ شکاریں کہ آئی اثرات ملازمانی سرا کپتگاں۔ 150 گیش ملازمین کہ استاں گوستگیں 4 ماہ آنی پگار و پنشن کہ انت استاں بند انت و آنی گزر بسر نہ بوگا ایں و تنخواہانی وجہ چی آ شد و گژن ءِ آماچ آں، تو پمیشکا احتجاج کنگا لاچار انت۔ چونکہ حکومت ءِ عدم توجہی و کرپشن کہ است ایشی بنیادی وجہ انت، تو پمیشکا مروچی پسنی جی ٹی ءِ فش ہاربر کہ است اے حالا سر انت۔ مڑدار چاروکاں، ہمے دانکا مراگش وھد پاس ہلاس بوتن، الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔